بالاهرام كنت عايز اسال مستر فايرر رايه ايه في حسابات المجموعه بعد تعادل الهلال وبلاتينيوم ورؤيته الماتش الجاي. تعادل الهلال كسب. فوز الهلال سوري فوز الهلال. Alors d'abord je veux m'excuser pour être en retard parce que notre chauffeur nous montre encore la moitié de la ville. في الاول بعتذر لحضوري متاخر لان السواق بتاعنا فرجنا على المدينه النهارده، اتفرجنا على نص المدينه فيها لفه جامده ده احنا جايين. Et pour la réponse de votre question, ouais, on n'a pas le choix, mais ça, on a déjà su avant ces rencontres. Il faut gagner des matchs qui suivent. C'est un groupe qui est dur parce qu'on a 3 équipes avec presque le même niveau. Et c'est à nous maintenant de montrer demain et si on a les derniers matchs qu'on est capable de gagner. هو السؤال كان ايه رايك في حسابات المجموعه بعد فوز النهارده الهلال قدام بلاتينيوم؟ فالرد كان قال احنا عارفين من الاول طبعا المجموعه المنافسه مش سهله، وانتهت فرق تقريبا في المجموعه كلهم مستواهم متقارب، وازاي احنا عشان نتاهل او نحافظ على حظوظنا لازم نكسب الماتشات الجايه ونحقق نتيجه ايجابيه عشان نعرف نتاهل الدور الجاي. طبعا بما انه اتفرج على المدينه ايه رايك فيها؟ طبعا اولا سؤالي هل هو من المدربين اللي عندهم فلسفه انه ممكن يشارك لعيب لسه منظومه حديثه زي إيلو باتشي اصلا هو موجود في القائمه، ولا هو من المدربين اللي بيفضلوا فلسفه انه لازم اللعيب يتاقلم مع سنه بشكل عام عشان يكون متواجد في المباراه خاصه ان هي مباراه مهمه قد يحتاجه اكتر؟ شكرا. Tout d'abord, la première question, comment vous avez vu la ville? Vous avez visité aujourd'hui avec le chauffeur. La deuxième question, est-ce que vous êtes du genre des coachs? Vous avez préféré de donner la chance à un nouveau joueur comme Aliou Badjo de participer dès sa première participation, ou bien vous préférez laisser s'intégrer tout d'abord avant qu'il prenne sa chance et partir à la fin? Première question, je ne peux pas répondre, ça c'est clair. Première question, je ne peux pas répondre. Deuxième question, je ne peux pas vous annoncer ça aujourd'hui parce que ça reste encore quelques heures jusqu'au début du match. Et oui, il est nouveau ici. Ça prend quand même du temps pour bien être intégré. Et on a plusieurs joueurs qui sont capables de jouer, mais c'est bien possible qu'il va au minimum jouer quelques minutes. Mais s'il commence ou pas, ça, je ne sais pas encore. طيب هو السؤالين اللي اتسالوا، اول سؤال كان بيقول له بعد ما لفيت المدينه ايه رايك في المدينه، والسؤال الثاني بيقول له انت يا ترى من نوعيه المدربين اللي بتحب تشارك بلعيب زي اليو بادجو لسه في اول مشاركه ليه، لسه جاي الفريق بينضم الفريق، بتدي له فرصه يشارك ولا بتفضل تدي له يعني بتسيبه لغايه ما يتاقلم مع الفرقه ويشارك في ماتشات يعني لاحقه؟ فرد طبعا السؤال الاولاني طبعا اعتبره دعابه ما ردش عليه، والسؤال الثاني بيقول تفضل كام ساعه المباراه؟ ما اقدرش اقول لك، طبعا هو من الافضل انه ياخد وقت لغايه ما يتاقلم، بس ممكن ادي له وقت او ممكن ابدا بيه، افضل احتفظ بحاجه ذكيه لنفسي داخليا جوه الفرقه. مش هقدر اجاوب على السؤال ده. عادل وكاله الاس ام بي الانجليزيه للرياضه. سؤال المستر فايلر، ليه الاهلي محليا مقنع اكثر من افريقيا؟ متى سنرى الاهلي افريقيا بنفس قوه محليا؟ Il dit quand est-ce qu'on va voir Ali avoir une puissance sur le niveau africain comme vous le faites au niveau local? Pourquoi Ali a du poids et de la valeur sur le niveau africain? Moi je dis tout le temps la même chose, je répète encore une fois, la Ligue est aussi forte, on a aussi beaucoup d'équipes avec beaucoup de qualité, mais si on joue Champions League, c'est clair, ce sont les meilleures équipes de tous les pays. On a les voyages, on a la force des autres équipes, et ça c'est normal que ce sont des matchs plus difficiles et plus serrés, et c'est pas pour moi une surprise. هو السؤال كان بيقول امتى احنا شايفين الاهلي محليا مش مقنع، يعني افريقيا مش مقنع زي محليا، امتى نشوف الاهلي على المستوى الافريقي مقنع زي ما بيأدي اداء مقنع على المستوى المحلي؟ الاجابه بقول انا بجاوب دايما على السؤال ده ان طبعا الدوري المحلي فيه فرق قويه، لكن برضو المستوى الافريقي مختلف لان رابطه الابطال الافريقيه بتجمع ابطال الدوري واقوى فرق في كل الدول المشاركه، فبالتالي المستوى بيبقى اعلى، غير في عوامل ثانيه زي السفر، ساعات السفر الطويله وزي ظروف المباريات المختلفه دي بتاثر، فطبعا مش ممكن يكون نفس الاداء هو. First one is that I take it you know that Suleiman Koulibaly is not coming to this particular match. Do you feel that that is
a good thing in that your club won't be distracted by him, or would you rather that the fans were able to say what they express their feelings about him? And the second question is, Zamalek have now gone through in second place, definitely confirmed. Do you see that as a good thing for Egyptian football, or would you rather that they hadn't gone through? Okay, I give the answer in French. Can I say in English? Okay, it's okay. It's okay. French. First, d'abord, je sais, bien sûr, tout le monde sait qui va venir de notre adversaire. On sait aussi les joueurs qui sont absents, mais d'abord tout, il faut regarder sur nous-mêmes. Ça veut dire, pour moi, très important est comment est notre comportement et comment nous allons jouer. Et pas d'abord tout, qu'est-ce qui se passe avec l'adversaire. Deuxième chose, avec Zamalek, c'est clair, parce que j'ai travaillé ici en Égypte, c'est aussi important pour le football égyptien, qu'on a des équipes qui sont fortes, mais d'abord tout, aussi ici, j'aimerais bien que nous allons faire notre boulot nous-mêmes et pas regarder les autres. Okay, for the first question, the answer, I think, is clear for all the two teams, both teams, that which will play, which will not play. It's not a surprise for us, and I think it's most important for us to work and to play our football, not to think about the standing and the players of the other team. The second question, I think, as I am working now in Egypt, is a good thing for the Egyptian football to have to Zamalek qualify to the second round. I think it's good for the Egyptian football, and as an Ahli team, we are concentrated and focused in our team and our performance with the other teams. طب هجاوب بقى على السؤالين بسرعه كده. هو اول سؤال بيقول سليمان كوليبالي مش هيشارك، يا ترى دي حاجه كويسه ولا لا؟ تاني حاجه، السؤال الثاني، الزمالك تاكد تاهله النهارده كتاني المجموعه، حاجه زي كده كويسه، خصوصا انت بتشتغل في مصر، حاجه زي كده انت شايفها ايجابيه ولا ايه بالنسبه لك كمدير فني النادي الاهلي؟ جاوب بيقول بالنسبه لسليمان كوليبالي، اعتقد ان الفريقين يعني كتاب مفتوح، كل فرقه عارفه الثانيه هتلعب بايه، وانا مركز اكتر في هلعب بمين، مش مهم او هلعب بايه وايه طريقه ادائي واسلوب ادائي، مش الفرقه الثانيه مين هتلعبه ومين مش هتلعبه وطريقه لعبها، انا مركز في ادائي، انا مش مركز في اداء الفرقه اللي هلعبها. ده بالنسبه لسؤال سليمان كوليبالي. السؤال الثاني بتاع الزمالك، فبيقول انا طبعا بمرن في مصر، واكيد كويس لكره القدم المصريه ان فرقه الزمالك تتاهل، واحنا ان شاء الله ممكن نتاهل احنا كمان، بس برضو بكرر حاجه زي كده ما بتاثرش علينا، احنا مالناش علاقه، احنا مركزين في لعبنا ومركزين في الماتش بتاعنا بكره وفي الماتش الجاي اللي بعده عشان نتاهل احنا كمان للدور الثاني. السلام عليكم، احمد منير في سبورت. سؤال الكابتن رامي ربيعه، كيف تتعامل معكم الجهاز الفني؟ يعني لا نتحدث عن الجانب الفني ولكن نتحدث عن الجانب النفسي قبيل هذه المواجهه، سواء كان من خلال تعامل الجهاز الفني مع اللاعبين او تعامل اللاعبين مع بعضهم البعض قبيل المباراه، خاصه في ظل يعني تأزم موقف الاهلي لا سبيل امامه سوى تحقيق الفوز للابقاء على حظوظه في التاهل الى الدور التالي. في البدايه بس ان انت بتتكلم على الجانب النفسي، بالنسبه للعيبه مركزه جدا، المسؤوليه عليها قبل كده، قلت الكلام ده قبل كده، المواقف الصعبه لعيبه النادي الجان حتى بكره مقدر ده وعارف المواقف اللي احنا فيها الصعبه اللي بنظهر فيها، فزي ما انت قلت كده احنا زي المجموعه متعقد شويه او الجروب شويه متعقد شويه، بس احنا قادرين ان احنا نطلع نفسنا من الموقف ده. التعامل بتاع الجهاز الفني زي ما هو، ما فيش تغيير، ماشيين على سيستم واحد ما بيتغيرش، فيعني مش هيغير السيستم عشان خاطر ماتش حصل او في دروب حصل، لا بالعكس احنا ماشيين وكلنا بنسعى ان احنا نحقق الفوز، بنفكر الماتش بماتش وما بنفكرش في حاجه دلوقتي غير الماتش بتاع بكره، فما بنبصش لقدام غير الماتش بتاع بكره، ان شاء الله نحاول نركز فيه ونقدم حاجه كويسه للجمهور وللجهاز، واحنا كمان كلاعيبه نسعد نفسنا يعني ان شاء الله. بنشكركم، شكرا.